ça peut s'imaginer, l'Espagne en avait fait autant. Mais l'Espagne en avait fait autant parce que les Marocains faisaient chanter les Espagnols. Ils leur ont fait lâcher prise en envoyant des milliers de jeunes gens à l'assaut de Ceuta, la petite enclave de l'Espagne sur le Maroc. Il y avait vraiment un intérêt pour les Espagnols de lâcher sur le Sahara. Quel est l'intérêt de la France? Pourquoi est-ce que tout d'un coup on se rallie à la position marocaine? Ça peut s'imaginer, c'est pas du tout scandaleux. Mais en général, c'est donnant-donnant. Qu'est-ce que la France a obtenu comme avantage stratégique décisif? Rien. Ben voilà, je demande à voir. Sur le fond, des paroles sur l'immigration, des paroles sur les clandestins, des paroles sur le narcotrafic, mais paroles, rien de fondamental. Et donc, Olivier, je pense franchement, sincèrement, au bout de l'analyse, que si le président Macron a fait ce cadeau au roi du Maroc, et si aujourd'hui il s'est rendu au Maroc, ça n'a qu'une seule raison. C'était pour narguer les Algériens. Parce que la danse du ventre qu'il fait depuis des années à l'Algérie n'a rien donné. Et donc, c'est une façon de faire un bras d'honneur aux Algériens. C'est pour narguer l'Algérie qu'on s'est réconcilié, ce qui est une bonne chose. Mais c'est la seule raison que je vois à cette politique très bizarre. وجاوب انت عبد المحلي لاش قال هادشي هو اللي قالو انا ما قلت والو لا عندكم العقده انك واحد الالجيريان تيهضر على علاش هاد العقده علاش هادشي ما بين المغرب وانا علاش من جهه بيان سور الكراغيله من جهه العالم الاخر سامحوني تروح تستفيد من المغرب الذي العالم الاخر الذي يعيش فيه الكراغيله ايه المغرب خير منك في مجال التصنيع في مجال البيزنس خلق الثروه المغربين هاد بدون ثروات بنا بلادو بدون ثروات هذا على ما تستفيدش منه كيفاش خلق هذيك الثروه غير هذا السؤال يكفيك كيفاش خلقت هذه الثروه فيدني ارواح نتعاونوا انا وياك ولكن تقول لي النظام الملكي هذا المغربي اذى الجزائر راح تكذب هنايا اسمح لي اخي الفاضل شوف لو كان نجيو نحسبوا بالارقام واش داير السرطان النظام الجزائري سرطان متهالك شت واحد كبير في العمر وحكمه سرطان ما خلى فيه والو هكذاك النظام الجزائري واش دار في القاره الافريقيه باكملها هذاك النظام الجزائري ما اذاش غير الشعب الجزائري اذى حتى دول الجوار ايماجين انت من طنجه تقلع بتره البنغازي ولا طريق سيار من طنجه البنغازي ايماجين حنايا في شمال افريقيا Inch'Allah, tu as même temps de en décalage, il y a eu un vrai chantage. Anna Sidi Galik, le Maroc a les moyens de faire plier la France. Ou ça a que le Jazair. Ou ça a que le Nidam le Jazairi. Mal Francis, tu as ta refouti, il y a un Maghrib. Un de l'immécaniat, il y a un de la France. Ou ça a que l'alam l'akhar. C'est une grande puissance, souvent là où la France s'est retirée. Moi, aïe, blasa, rejette la France, de la Maghreb, Kouwa, Hadirat, Ma. Le Maroc a investi tout le Sahel. Moi, d'où le Sahel, alhamdulillah, Kouchi Mana, Kouchi Khitam Mana, Derna Léon Menfed, le Mouhit Atlasi, Mandoum Gal Bhar. Oh, un chikoulo fait, Dima, Tiba Ali Tariqat, Win-Win. Rabih. Et vous avez vu, ça montre aussi que les choses ne sont pas faciles. Ça montre aussi qu'en décalage, il y a eu un vrai chantage. Et vous avez vu, ça montre aussi que les choses ne sont pas faciles. Ça montre aussi que le Maroc est à un autre niveau que l'Afrique subsaharienne. Il a les moyens de faire plier la c'est France. C'est une grande puissance là aujourd'hui. Oui, et même une puissance africaine. Souvent là où la France est retirée, le Maroc a investi tout le Sahel avec Maroc Télécom, avec les phosphates, avec une coopération intégrée. Vous avez l'ONG avec Lala, Princesse, etc. C'est un package. Et comme les Chinois, les Français ne le font plus et je pense que d'une certaine façon, vous devriez être contente de ne plus être contente de ne plus le faire. Ok, waouh, qui m'a dit les cons? Galé que nous devons ragmo ou la faire plier ni t'fard à la France. L'excès les bruits. القرارات ديالنا وحنا ما عندناش قرارات زعما ماشي هادشي ماشي عبث ماشي قرارات اللي خايبين لا تنفرضوا عليهم شخصيتنا
حيت قادتين اننا نفرضوا عليهم شخصيتنا، وكاين اللي نفرضوا عليه اكثر واخا يكون عنده هذا الجيش هذا الهبيل. المغادره خطا، الجزائر والعسكر الجزائري والاستعراض للجيش، الخرده تاع بريمي نوفمبر، بريمي نوفمبر خاسرين عليه، خاسرين عليه دراهم كحله، جايبين الخردة تاع روسيا. شعب الجزائر، الجزائر ضعيفة، الجزائر التي يحكمها المسنين شنقريحة البوال، عمي تبون الهبيل المسطي. زيارة تبون لمصر، يي تبون راح لمصر قال له باش نحلوا الحدود. قال له باش نحلوا الحدود، سعيدك حل الحدود على الباخرات يا عطاي، جاء البارع عدات الباخره، على بالك شكون اللي عطى له اوتوريزاسيون، اللي عطى له اوتوريزاسيون الباخره هذيك نتاع اسرائيل؟ هات بون عطاي، هات هاي هات بون، هو اللي عطى له اوتوريزاسيون. اوكي وا نسمع اش قال، كيف تعطات اش قالوا في استوديو ديال الساعة المغاربية، اش قالوا على الاستعراض؟ انت هذا الاستعراض، وهل نحن فعلا امام استعراض عسكري للقوة من قبل الجزائر حمال رسائل للداخل والخارج؟ انا برأيي ارادت الجزائر او الحكومة الجزائرية ارادت ذلك، لكن انا برأيي هو يعني ما راح اكون قاسي على الحكومة الجزائرية، هو استعراض او هو متحف للهواء الطلق، لان الاسلحة اللي عم بتحدثوا عنها هي اسلحة متطورة الان اثبتت عدم فعاليتها على الارض في الحروب القائمة، ان كانت بين اسرائيل وان كانت بين لبنان وغيرها. واسمعتوا معايا، متحف على الهواء الطلق يحربوا سيارات، فهذه الاسلحة القديمة منذ العام 1970 وما قبله، حتى لو تم تحديثها لم تعد تنفع، فهذا الاستعراض برأيي هو اضر بصورة الجزائر، اضر بصورة ان هناك من يفكر بطريقة قديمة جدا، يعني عمرها شي 50 سنة 30 سنة، لا تصلح مع الوقت الحالي معداتها العسكرية. طيب حتى تعقب على ما ذهب اليه ضيفي، هل مثل هذا الاستعراض العسكري تجاوزه الزمن بالفعل؟ ليس اتفق مع ما ذهب اليه، يعني كل ذلك مقارنه، اذا قارنا هذا السلاح بما يجري في اوكرانيا او في اسرائيل فهو سلاح ضعيف، وربما في الدول السبع المحيطه بالجزائر ليس عندها سلاح اقوى واعتى من هذا السلاح، ربما المغرب عنده سلاح يوازي هذا السلاح. منين بتاخذ هذه الهضره؟ ومن مصادر غربيه ربما تكون أكثر أداء، أفضل أداء من السلاح الروسي وحتى بعض السوفيتي. ضيفي تحدث مع تمين جاب هذه الهضره، هذه قال لك أن دابا حقر شمالي، حقر كاع دوك الدول زعما نتاع شمال إفريقيا ودول الساحل، ولكن كاين شي واحد زعما إفريقيا تقريبا كلها عندها بحال هذا الشيء هذا. أشريف، وأشريف، المغرب دخلت الصناعة العسكرية وتطور في السلاح وتصنع الدرونات ديال الاستطلاع وديال الحرب، والدرونات الانتحارية. الشريف راك ما فراسكش، لا تقارننا مع العالم الاخر، الله يرحم الوالدين، نضحكوا مع منار السليمي شوية. الاستعراض ديال مسخيط الوالدين، رجعت تشوف المرحلة ديال الاستعراض ديال مسخيط الوالدين، رجعت نشوف المرحلة ديال الاتحاد السوفيتي، بمعنى أنه الناس باقين في نهاية الخمسينات وبداية الستينات. هذاك الاستعراض العسكري، دوك الدبابات ديال الحرب الباردة، باغين هما الحرب العالمية الثانية. 24 مليار دولار باش ندافع ديال الاتحاد السوفيتي ديال 1958، منوضين تخاخن في هذاك الاستعراض. دوك الدبابات ديال الحرب العالميه الثانيه، ديال الخرده ديال الحرب العالميه الثانيه، بها دابا باش كتردوا على فرنسا. واش هاد المساله كتبان بانها منطقيه؟ واش كاين شي عسكر ديال استعراض الكلب وكيقول لك الاساليب الكلبيه، اساليب كلبيه جديده اللي غتدخل القاموس ديال العسكر. هاد الاستعراض راه موجه للحاضره. لا اخو منار السليمي، لا سموه على عنصر الكلبي اكثر من موجه رسائل اخرى، لان هضرت عليها في الفيديو. الدول اللي هي قوية ما كديرش استعراض، دول قوية كتخدم
بصمت كدير مناورات. حنا شنا المناورات في اخطاء العسكر كيتيروا بعضياتهم وعندهم الله تعالى الصحاوات يشرح ديال الجزائر. وشنا هذا الاستعراض هذا؟ السؤال هنا باش يخلعوا الحظيره فقط. السؤال هنا فين التكنولوجيا العسكريه؟ واش شنا شي تكنولوجيا تما المدافع بالدخان المدافع المدافع اونبان غير تاخذ اونبان في السعر؟ فين هي التكنولوجيا العسكريه المتطوره؟ دابا العالم الان راه الحرب شفنا كي دايره كيفاش ولات حرب بالدرون بوسائل اخرى الاختراقات كي دايره فين شفنا هاد الحوايج هادو جداد ما كاين حتى حاجه عند الجزائر نهائيا. وباقي كنطرح سؤال فين هي الميزانيات؟ دابا هاد البلاد فيها جوج الحوايج خطيره جدا. الميزانيه العسكريه ما كتمشي لبلاصه اخرى ما كتمشيش ما كيشروش فيها السلاح كيشروا الخرده والعدد ديال السكان ما صحيحش. هذه جوج الحوايج جوج الحوايج اللي خصهم ينتبهوا لهم الحظيره. سمعتوا سمعتوا على العالم الاخر؟ ايوا سيدي من مورا من مورا كنت قلت لكم من مورا الاستعراض العسكري ديال العالم الاخر شفروا الرايات الشعب شفروا الرايات ماشي باش يتيو من بلادهم ولا ماشي هما لقاوهم الرايات. هذه فضيحة فضيحة لمن؟ إلى البلد الجزائر الجزائر فضيحة لبلادنا شكون حنا وين عايشين؟ في نيويورك انا عايش في امريكا فرنسا انا عايش هنا في الجزائر هذه فضيحة لبلادنا بس غدوة ان شاء الله. شوها دابا تخيلوا معايا دابا هذا الشيء من بعد ما سالاو داك الاحتفالات ديال 1 نوفمبر ناري الرايات فين مليوحين واش هادو هما الرايات اللي مشاو عليهم ساكن دوك الشهداء وتعيلي داك الشيء كاع اللي كديروا على هاد الراية عي افلام عي سينما سمحوا ليا نهار اللي ما بغاتش الدودية تهزها الدنيا قامت نهار اللي رباب دار ديك الفعلة ديالها الدنيا قامت وانتم ما كديروا لها اكثر من اللي دارت رباب وتعيلي عي سينما وصافي كيت اللي عطا خدو للتراب مسكين على قبل ديك الراية لا حول ولا قوة الا بالله على منظر كي داير انا الرايات البلادي بغيتها غير البريق الناشف كنقلب عليها ما لقيتهاش في هاد الايام ديال المسيره بغيتها نقطع من جنابي ما لقيتهاش عييت ما نفتش فين نلقاها فين شكون يصيفطها لي ولا فين نشريها ما لقيتهاش ويلي هذا هو الشيء اللي يسوى العالم ديال البلاد كاع ما بقاو ديروا داك السينما وبداو تغوتوا وبداو ثم درتو لها اكثر من اللي غيدير لها اي واحد سمحوا لي والله الا بقاو فيا مساكن هذوك الناس اللي توفاو عليها. ايوا العالم الاخر وفرنسا بغات تفك وما خلاوها. nous acceptons en silence humilier les leçons de morale de l'Algérie. شتي فرنسا طالع لها الدم من لي لوسون دو مورال كثرت الهضره زعما حيت ماش دابا حيت ديما حتى هما حاسبينهم ولادهم والجزائر تتحس فرنسا امها وغادي الوقت ضروري ديك الهضره ما بين الولد وامه كي سانكيت جو سيت بور لو سور دو سي ريسورتيسون دون ليبروف فوتيل لور رابلي que les Algériens représentent la nationalité la plus représentée dans les prisons françaises. Ah. Oui, mais moi, je pense que les Algériens, avec faillons, ou bzdaoum, انهم تفكروا من الفرنسيس تفكروا لي الجزائريين ان قال لك شحال لازم نشوف البورسونتاج بالضبط présente la nationalité la plus représentée. Faut-il leur rappeler que les Algériens représentent la nationalité la plus représentée dans les prisons françaises. ما قالتش le pourcentage ولكن المهم لا ناسيوناليتي الجنسيه الجزائريه هي اكبر جنسيه كاينه في الحباسات في فرنسا. Que 42% de ces ressortissants algériens n'ont aucune activité en France. 42% من المهاجرين 42% من المهاجرين الجزائريين في فرنسا بيطاليين ما تيديروا والو في فرنسا. Et vivent au crochet des travailleurs français. Que près de la moitié de ces ressortissants متطفلين تقريبا كيما قال ماشي هذيك الكلمه اكزاكت ولكن تقريبا الجزائريين vivent dans des HLM aux frais du contribuable. هذو تيعيشوا من دوك الصرف ولا ما سميتهم دوك المنح اللي تيعطيو. Nous ne sommes pas la garderie de l'Algérie. Que هذا كلام كبير. Ce gouvernement commence donc par reprendre ses clandestins et ses délinquants. اه
عليك نو سون با لا غاردوري ديال الجزائر. يعني فرنسا دابا طلع عليها الدم قالت لك بركه علينا من هادو هزوا تقول النظام الجزائري هزوا عليا ولادكم راه حنا ماشي حضانه. ها فرنسا اش تقول؟ انا ما قلت والو. Qu'il arrête d'utiliser la France comme cache-sexe de son incompétence. Il est plus que temps de mettre fin au régime de faveur franco-algérien sur l'immigration qui ne se justifie plus depuis l'indépendance de l'Algérie. Ah, قلت لكم بغاو منهم بغاو يتطلقوا منهم مره صافي طلعيهم تم من هذاك الشيء تيدير الشعب. وبالمناسبه ملي بغيت تطلقوا منهم مره يعني السفير ما كاينش وما خدامش ديجا السفير كاع ما كاين بعدا في فرنسا ياك عاود ثاني مشى المهم در شويه طرقاه ناض خويا طرزون خويا طرزان ملي السفير ما كاين هذيك السفاره ديال الجزائر في فرنسا في باري ها هو ناض خدمها عليهم يصوروني تمنى مصيريف ها هو حطها في الاير بي ان بي دار ليها 519 يورو الليله واش باقي بغيتو وبروموسيون راه كانت 650 يورو ردها 519 يورو خدام معاكم خويا طرزان ما عندي ما نقول صحه كان خوليتو السفر تاعكم راه حطيتي الكرا ديك السفر تاع الجزائر كاين في باريس راه حطيتي في ديك اير بي ان بي ما نافعش السفير راه باقي غضبان عند ماما كيف كي ما نافعش الله ما تصور الفلوس ياك السفير غضبان عند عند المرازيه عند خسر المرازيه غضبان ايوا بلا ما تشكروه ما محتاجش من فرنسا حتى اخر الصحراء من هو اصلا ما نافعكم ما والو ما كيدير لكم باسبور ما عاقل عليكم ما حار الصحراء ما ولد بقره فهمتي راه كريتي راه كدخل لكم واحد 500 اورو في النهار يعني جات شحال جات في الشهر 15000 اورو بابا واش ما بغيتو لا موك لا موك لا ما تدخلوا منا فلوس ولا تخرجوا من الفلوس وما كتقضي والو صح ما تشكروا لي ما والو الله يسعدك الله يعاون صح هو طرزه بلا ما تشكروا دار معكم المزيان وما محتاجش ما عنده ما يدير هو بالشكر وعلى ذكر شويه ديال الصدمات ديال العالم الاخر قال لك سيدي مع روسيا دايره واحد القمه الوزاريه الافريقيه الروسيه يعني كاع الوزراء ديال كل دوله حاضرين شكون 54 دوله 54 دوله افريقيا حاضره في هذه القمه الافريقيه الروسيه في روسيا بيان سور في يومين المهم بيان سور كما قلت لكم 54 دوله اللي حضرت 54 ما كايناش 55 54 صافي غاش ها هي طفر حيت الجزائر قالت ليها نجيبوا معنا الدوله 55 على حسابهم هما زعما بغاو يدخلوا البوليزاريو المهم على روسيا بيان سور ترفض الطلب الجزائري لاشراك البوليزاريو وستينا هذا الباب هذا وبركه علينا من كثرت الهضره الخاويه وان شاء الله ما بقى والو كما قال ملكنا الله يحفظه خص الامم المتحده تحمل مسؤوليتها وتسكت علينا هذا الشيء هذا وترامبا هو حتى هو ان شاء الله بس سد عليا هذا الباب ونخدموا ندوزوا نخدموا بلادنا كان شي باب اخر بغيت تحل مرحبا به شي حاجه جات الشرق مرحبا بها اوكي وعلى ذكر الامم المتحده السي عمر هلال السي عمر هلال ما شاء الله عليه قال لك سمعوا واش راه يقول يا المراركه قال لكم الحل في يد الجزائر خلي ماكروني يخطب في على البرلمان هذا ذكر غولي حط هذا الشيء هذا ما تفهموش هادي يكونوا ما فهمش مزيان اش قال السي سميتو اولها هو جهته لذلك تتاكدين ان ليس هناك حرب في الصحراء وليس هناك دماء الحل ليس هادي واحد الصحفيه كان سولاتو قالت ليه زعما كيفاش الخدمه وهذا ما عقلتش السؤال بالضبط ولكن بحال هكا شي حاجه متعلقه كيفاش زعما ان كاين هذا في الصحراء وهذا والمنطقه فيها حرب قال لها كيفاش بغي يكون الناس خدامين والقنصليات هذا في منطقه فيها حرب كيفاش والمشاريع انت هي عمقا ولا مالك ليس لحقن الدماء ولكن لاغلاق الملف بيد الجزائر يوم الجزائر تقرر ان تقف دعمها السياسي والعسكري والمالي وتترك اراضيها تحتضن فيها سمعتوا الكراغيله العالم الاخر ها هو تيشرح مزيان قال لك بيد الجزائر زعما انها تسد هذا الدوسي
ماشي بيديها زعما عندها السلطه ولا جا. لا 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 بيديها زعما ممكن بلا ما نكملوا هاد الطوسي هذا المدة العام اللي باقي فيه ولا شحال يساليو هاد الدعم الخاوي ديال هذاك الشيء ديالهم ويقبطوا ديالهم ياك عندهم تما في ارضهم. الله يبدا ليهم بهم. راه ديالكم هادوك نتوما اللي شحال 59 عام ولا شحال نتوما حاطينهم تما زيدوا معاكم ولا 50 عام زيدوا معاكم خذوا زيدوا كملوا بهم شي شويه ياك لا 59 زيدوا كملوا بهم خذوا راحتكم زيدوا خذوا ديالكم هذاك نتوما اللي زرعتهم النهار الاول وسكنتوهم تما استضفتوهم راه مال ضياف عندكم تما دبروا راسكم معاهم واش بغيت تحسبوهم جزائريين ولا بغيت تعطيهم ديك تندوف كدوله شغلكم هذاك. المهم هذا الشيء بيديكم ها اللي بيديكم يعني باش نفكوا النزاع وندوزوا للخدمه يا بغيتوا تدوزوا للخدمه بغيت تبقاو هكاك مبلدين بقاو مبلدين مرتزقه تحتاج فيها